شجاع آباد توں، اسماعیل پہلوان حامد پور ملتان توں، میں نوکر ہر جا دا نوکر۔ حسن عیسے مشے دا مال ہے۔ بس چکر۔ شاہد پہلوان لاڑا آلیا، توں چودہ بچ کے تیار تھی۔ فہیم پہلوان پہوڑ، پسر استاد فدا پہلوان قصبہ مڑل، توں تیار تھی بھائی۔ او یار، کوئی نہ ٻیا چھوہر اے، ونڄ ٻدھ آ۔ سوہݨی خاطر دا ٻال آ نہیں ڳیا، توں ٻدھ آ یار، تیرے ماما آکھی کوں۔ واہ، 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 واہ۔ آئی ہوئی ہو۔ ہاں۔ او خلیفہ۔ او یار، او ول موبائلاں دے سارے دے رولا۔ خطرہ پہلوان توں تیار تھی، اللہ ݙتہ پہلوان دربار آلیا توں تیار تھی بھائی۔ ساجد پہلوان ارائیں راجہ رام آلیا توں تیار تھی، کیندے نال؟ فہیم پہلوان پہوڑ، برادر کلیم اللہ توں تیار تھی بھائی۔ یار ٻالاں دی مسئلہ ہے، عوام آئی ٻیٹھی ہے، تو ہݨ ٻال لڑ ڳئے ہن، اللہ کرے جوان تھی کھڑے۔ یار ہٹ جو اللہ دے بندے۔ بھولا پہلوان، جمشید پہلوان، منا پہلوان بوساݨا، پٹھا ہیبت خان پیڈی سلامی ݙیو، اتھوں بعد بند بوساݨا لیاؤ، ڈھول والے دی ڈھول چا وڄا، بھولا پہلوان، منا پہلوان بوساݨا۔ عادل آندا پئے۔ اللہ ݙتہ لاڑا آلا، توں چودہ بچ کے تیار تھی، دربار آلا، تیں نہیں وڄݨا۔ اللہ ݙتہ لاڑا آلا تے خطرہ پہلوان ملتان آلا۔ اے، ہا، ہا، ہا۔ بخار آندی دا کپڑیاں دی۔ ساݙے ملتان دا شیوہ لاچا قمیض۔ اے کپڑے نہ پائے کرو۔ پہلوان جی غلط کیتی ودے تساں۔ اے سسٹم ساری عوام دی کوئی سوچ۔ وعلیکم السلام پہلوان جی، کیا حال؟ اے ݙیکھ، او پرلی کشتی دا کوئی پتہ نہیں، زمین ٹھڈی ہے، ہی وجہ واسطے او وݙا سڑا۔ ٹھیک ہے، نشانی توڑ رہے ہیں، آپ جو ہے موبائل پیچھے بند کر، 1 منٹ پہ چل رہا ہے موبائل، آپ اس موبائل سے لے لیں۔ آپ میلہ دیکھ رہے ہیں، میلہ دیکھیں بس۔ آپ کا کام نہیں ہے، آپ جائیں۔ ایسے کہ ہمارے پیڑ میں نہ کھڑے، ہمیں کسی کا اعتراض نہیں ہے۔ ہر بندہ دور سے آیا، کس لیے ہے؟ میلے کے لیے آیا ہے۔ ہیلو، تو سارے بیگ بݨا، سارے بیگ۔ سارے ٹھیک ہے، بیگ بݨا۔ میں سئیں ہݨ میلے والے طرف ٹر پیاں۔ تساں پورا زور لا کے تے اساں کوشش کیتی بھئی سارے نال چنڳائی کرے، چنڳائی تے ݙاڈھی تھی ڳئی ہے۔ کشتی میلے شروع تھیندی پئی اسد کولوں، انیس کولوں، ٻئی آواز تھیندی پئی ہے سئیں۔ ترے نعرے، مہماناں دی تعریف تے کوئی نہ، خدا انہاں کوں صحت ݙیوے صدقہ بزرگ دا۔ نعرہ تکبیر، ہک ہوش حذف کر کے ݙیکھ کول فرج بھرے پئے۔ نعرہ رسالت، جیڑھا ہتھ کھول کے نعرہ نہ مریسی، ساݙا وݙا مخالف ہوسی۔ نعرہ حیدری، پاکستان، عرفان پٹھان، توں تیار تھی، ساول میتلا شاہ جمال آلا، توں تیار تھی۔ جیڑھا تاڑی نہیں مریندا بزرگ دے ناں دا، میرا ݙیکھݨ ہی نہیں آیا۔ کم تھیا پئے۔ چلو چھوڑ ݙے میرا بچہ، کم کری گا۔ حمزہ پہلوان۔